عشقم، التماس مرا تنها نگذار، نرو. مراد؟ التماس نرو. مراد اینجا هستم، شد نمیروم. در نزدم باش، التماس نرو. نمیروم. التماس نرو. مراد بیدار شو. التماس تنها نگذار. اینجا هستم مراد. التماس نرو. نه بیدار شو مراد. نه بیدار شو. بیدار شو. نه مراد. مراد. نه مراد. مراد. مراد بیدار شو. نه. چی گپ است؟ چی شده است؟ چیکار میکنی در حجره من؟ تو خوابی بد دیدی، در خوابت گپ میزدی. خوابی بد؟ آخر بس کن این کارها را. بگو که از خوابت استفاده کرده تو را بوسیدنی بودم. چخیل بوسه کردن؟ تو دیوانه هستی؟ زود از حجره بیرون شو. با تو نیکی کردن هم گناه است. رو. شرم ندارده؟ دیوانه است چی است؟ دیگر کار ندارم که تو رو میبوسم. صبح خیر دخترم. جناب عزمی؟ صبحتان بخیر و شادی باد. شوهرت کجاست؟ شوهرم؟ جنجال کرده چی؟ ایوز این خیلی کار گذارد که میوه گذارد بعدن جنجال کنه داخل. این چی کار است؟ شوهرت را صدا کن. جنابی عزمی چخیل شوهر؟ چی گپ است در صبح بر وقت؟ یا خدایا صدای چی است؟ جنابی عزمی؟ مراد؟ پسرم تو زنت را رنجاندی؟ چخیل زن؟ ناشکر ربین. آخر این دختری بیچاره 2 هفته از بالای سری تو جدا نشده، همیشه تو را نگاه و بین کرد. تو باشی چیکار میکنی؟ او را میرنجانی؟ ای چی گپ است؟ اوف کاری تو نباشد برادر. پدر؟ پسرم تو اینجا چیکار میکنی؟ چیکار میکنی اینجا؟ پدر من وای پسرم اینجا چیکار میکنی بگویم؟ اینها هم خانه‌دار هستن. تو چیکار میکنی با این زن و شوهر؟ زن و شوهر هستن؟ آخی پدر من به زیارت مراد آمدم، بیمار هستم که. پسرم نمیفهمی مگر؟ آخر اینها در ماهی اصل قرار دارند. عقلت را کار فرمای. آخر آنها باید تنها باشند. نمیفهمی تو؟ کنی رو زود. خوش مراد پسرم، بار دیگر خدا شفا دهد. زینب آخر دیگر شوهرت را نرنجان دخترم. این آدم از پوشیده شدن جان میداد، قریب میبرد. جنابی عزمی من کافه رو باید کشویم. شد من هم با تو میروم. زود باش جلو پست کتاکی رفتیم. زودتر. باز با بیرون نبروی. تو حالا صحت نشده ای، مرا فهمیدی؟ چخیلی که فرمایید خانم. جنابی زبید اگر کوششی با بیرون بر اومدن رو کند، هر شکنجه رو که میتوانید با او کنید. با جان دل میکنم. بیا زود باش اینجا میرویم. رفتیم زود از اینجا دف شو. زودتر. رفتیم دخترم.
مراد گوش کن. اگر با زینب خانه دار شوی در چریک کلانی پاچت میپرانم. همکار چه خیلی خانه داری؟ بابای بیشرم کار ندارم، خودت میدونی. بیامونه ای دست تو نمازی بامداد خوابم نبود. خدا بگیرد هم خوابای بدی دیدم که. خوابی بد دیدی؟ اصلا هر دوی تو برایم خوابی بد شده. بس است. حتی تلویزیون تماشا کردن نمیتونم. کافی است. بس است. پیش از زبید رفته از آن زن پرسم که جنگاور کی است. ای میانمی میانم سلن جان. ماشین را در دوری گذاشتم کو. این دختر بیشرم ندیده گریزم. مراد؟ ای وای دید. من به تو نگفته بودم که از خونه نبرو، زود برگرد. کنی اینجا بیا نگرز. امشب به تو در خونه نشان میدهم. اوه نوزیه، اینها در حقیقت زن و شوهر شدن؟ من نفهمیدم. خانه‌داری رو یک سو گذار سوهیه. اینا به نزدیکی جدا میشوند. در بینشان یکدیگر فهمی نیست. ایستوکی می آید. شما چیزی گفته ایستادید؟ هیچ چیز. نه هیچ چیز نگفته ایستادیم. زود از پای کار شوید. این را بینه رفتیم سوهیه از قفای کارهای خودمون میشیم. مادر جان، تو هم تخمی با حسیب میخوری؟ بسیار بلذت است. آنی نمیخورم. به این مازی نگاه کن. یک روز آمد و یک هفته شد ایستاده است. نمی رود، دیگر نمی رود. زنک جان، تو هم کمی تناول کن. بسیار بلذت آمده است. ای قدیر، من چی میگویم و تو چی میگویی؟ وزیر زیاد من با اجازه شما میخیزم. هجری؟ چیز شده است؟ رفتو؟ مادر تو چرا با هجری این رفتار میکنی؟ ای من چی کار کردم آخر؟ خودش خیسته رفت. عادت نکردی به دوست داشته من. رفته باشد این بچه. زنک جان کاش کمی دیگر میستاد. او نباشد کی برای ما تخم بیرون میپزد. ای رفت، به خدا رفت. بسیار خوب شد. هجری با کجا می روی؟ با مادرم اهمیت نده. من و پدرم بسیار می خواهیم که تو اینجا بمانی. سنم، من تو رو دوست می‌دارم. تو جان در بدنم از دوستت می‌دارم. این رو هیچ وقت فراموش نکن مایلش.
جناب دکتر، خواهش میکنم با بیمار کمی صحبت کنم. خسته‌اش نکنید، او حالا به خود نآمده است. البته جناب. تو آن دختر را بسیار دوست می‌داری همین خیلی؟ من هم اژدها را بسیار دوست می‌دارم، ولی او دیگر نیست. وقتی که از اینجا برایم، دوست داشته تو را حتما می‌کشم. خاموش باش. کنی گپ بزن. جنگاور کیست؟ چرا اینقدر دانستن می‌خواهی؟ کم بپرس، جواب بده. جزایم را کم نکنید. هیچ چیز نمیگویم. چرا مرا بیدار نکردی مراد؟ از کجا برآمدین ها؟ نه نباید زبید داند که جنگاور کی است. بیدار کردن نخواستم همکار. برای چی همکار؟ یا که دلت برای من سوخت؟ چی شد؟ یگون چی گفت یا نه؟ میگوید تا شرطنامه را نبینم گپ نمیزنم. نه چشم کلان بلوغ تکشو ببین. این چی است؟ شرطنامه. کنی چشم تکشو ببین. اگر گپ زنی بود جزات سبکتر می شود. گپ زن. جنگاور کی است؟ مؤذن؟ چه؟ مؤذن گفتی؟ کدام مؤذن؟ نام نداره مؤذن. آتش گپ زن. جنگاور. فهمیدم آخری جنگاور را. نام ندارد او. همکار چی شد؟ خدا لعنت کند. دکتر نیست در اینجا. تو که دعوت دکتر رو پخش کن. دکتر بچم هجری، بچم رفت دیگه برنگشت. 2 هفتهش در خانه همواه. آقای سعدی، بچم ایدرز دادیم، چکار کنیم؟ خیلی چکار میکدیم؟ بچه از خانه دامار چی دی؟ هجری می آید. چی؟ ای بچم آمده ایستاده. مادر جان، بچم
پدرجان акаҷон ҷонам хоҳари зебои ман сайрам ман шуморо дӯст медорам мо ҳам туро бисёр дӯст медорем бачам нофаҳмида агар шуморо ранҷонда бошам ҳаққатонро ҳалол кунед вай бача чӣ шида бошад оғои саъдӣ аҳволи бачаат бисёр бадай ҳамкор дар куҷо мегардӣ? тамоми амниятро кофтам, дар утоқат ҳам нестӣ. чӣ кор мекунӣ инҷо? як ду ҳуҷҷатро кофтам наёфтам. чӣ шуд, ба хайр аст? дигар чӣ шавад охир? қариб ки буда ин ҷанговарро мефаҳмиде ки ин зан мурд. ин чӣ гап аст ҳамкор? касе ки рӯи ҷанговарро мебинад мемурад. хаёли сухрот ками сару нар ҳозир бошад оташ мурд. не бародарам, ман ҳеҷ нияти мурдан надорам. аз паси зиндагиамон ҳастем. ман чеҳраи ӯро дидан намехоҳам. охир ки буданашро фаҳмам, ҳамин қадараш бас аст. ягона чизе ки дар дастамон ҳаст муаззин аст. муаззин чӣ аст боз? ё ин ки ин коди махфиш аст, ё ин ки ҷанговар коркуни масҷиде? чӣ медонам ҳамкор, ман нафаҳмидам. ҳозир чӣ кор мекунем? ё ин ки тамоми муаззинои Истанбулро ҷамъ карда инҷо савол ҷавоб мекунем ки кадоми шумо ҷанговар ҳастед ё не? ҷанговар ҷони маро наҷот дода буд. яъне касе аст ки маро бисёр дӯст медорад. агар ин ҷанговар муаззин бошад, муаззинест ки маро бисёр дӯст медорад. ҳиҷрӣ? не дурусташ ҳамин аст. бояд комиссар мурод ҷанговар будани маро аввал аз худи ман шунавад. не сафсата аст. ҳиҷрӣ магар ҷанговар шуда метавонад? чиҳо гуфта истодам? ки бошад муаззин? муаззин ки бошад? ки бошад ин муаззин? чӣ медонам ки ки аст муаззин? дар мамлакатамон миллион муаззин аст. биё. ҳиҷрӣ? салом алайкум. алайкум салом. бифармо, биншин. ба хайр аст? чизе шудааст? комиссар, дар як масъалаи муҳим бояд бо шумо суҳбат кунам. хуб, суҳбат мекунем ҳиҷрӣ. чиро гуфтан мехоҳӣ ҳиҷрӣ? мурод. ман ҳиҷрӣ, биё дар масъалаи муаззин гап мезанем, баъдан бо мурод суҳбататонро мекунем. ҳиҷрӣ, медонем ки ту муаззин ҳастӣ. ин қадр савол шапакат кунем. ягон муаззинам мешносе ки ранги Аъзам Ғафуров ҷанговар бошад?
زبید تو را بسیار شتای مؤذن می‌فوریده است به فکرم. مرو تو چی گفته ایستادایی؟ چی میگویی؟ سوالی به هجری داده‌ات را بین. مؤذن آدم میزند مگر؟ مؤذن تنها اذان میدهد. حیران میکنی تو. ولی چخیلی که تو گفتی این انیق یگان لقبی است. یعنی این مؤذن انیق رمزی مخفی یگان کس است. همون زنی بدبخت نمیمرد آزیر کی بودن این جنگاور رو میفهمیدیم. کی بودن این جنگاور رو شما نفهمیدید؟ نه نفهمیدیم. داملا ایجری در زیر کلمه مؤذن یگان رمزی مخفی هست به فکرت؟ وای هجری چی صحبت کردن میخواستی؟ ها کمیسر مراد بعدا صحبت میکنیم. هم شما مشغول هستید من میروم. روزتون بخیر. روزی تو هم بخیر. جنگاور رو پیدا میکنم. سعدی بدو سعدی بدو و بچه مورا مجبوری در اینجا خپیدن. بدو خودم دیده بودی که چخل بچه من زیغ بود. خلاصش بکنم آسیه. من برم و بچه ما دستی و میگیرم. پروانه کن. من به شما گفته بودم هجری را آنجا مجبور نگاه میدارن. خواست که ما او را نجات بدهیم. بدو او را خلاص کنیم. بدو دخترم تو با کجا می روی؟ مادر من زود روزم را قید کردن نمیخوام. من هجری را میخوام. حاضر برای باز پس گرداندن هجری میروم. من چیکار کنم آخر دخترم؟ خودش رفت. تو روتر کرده رفت. از پشتی تو ما دوست داشتم و نصیبتی بد کردی. توبه کردم خدایم. آخر من چیکار کردم؟ هجری؟ سنم؟ ای باز آمدو. اوه خوب شد که آمد. من به هجری دیگر صبحانه نمیخواهم. هجری فکر کردم که مرا ترک کرده رفتی. بسیار زیخ شدم ولی نرفته اینجا هستی. تو رو پرتفته من به کجا میروم سنم؟ من هم همه خیلی فکر کرده بودم. آخر آدم دوست داشتنش رو ترک کرده میرود مگر؟ بیا عشقم. سلام علیکم. علیکم سلام. مادر و پدرم هم وقتی تو رفتی بسیار زیغ شدن هجری. همه خیلی نه مادر جان؟ بله البته هیچ نپرس بسیار. هجری جان بچم. طاقت کن هجری جان. اومدم که تو رو نجات دهم. یعنی ما هم انتظار شما بودیم. بیا میرویم هجری جان. بیا بچم. هجری تو رو به هیچ کس نمیدیم. کنی اینجا بیا. بچه ما سارده بهنر. او رو نمیدیه. سخ بقر کو بچه ما نبته. بچه ما نبته. بچه دزدو. مادر تو چیست تا دایگیره یاری کن آخیر. بیا بچه ما باشما نمیدیم. سردهت نام زدم را. بچم بیو. ای سیرم چیکار میکنی از برای خدا؟ پروا نکن هجری تو رو نجات میدیم. ای سنم دستم بر اومد. سرد دستم رو. هجری تو رو هرگز به این دختر قشلاقی نمیدیم. اینجا بیا. بچم بره. دارد هجری را. ای حاضر دستم رو میکنید. دکش خودی دکش. سردهت
اینجا رو ببینه. دخترها زود بیاید به من یاری دهید. این دختر کی باشد؟ نمیدونم ملیس. با محله نو کوچیده آمده است. در کوچه پایان کاشانه حسن دارد. خودش را زیبا سنمی دنیا حس کرده است. روی ماش را ببین. بخدا دختری مرده خشرو همه خشرو میگن. رنگ شما میمون نباشه آخی. شوکت چی گفته صدای تو؟ با خودت چشمانت رو میکوبم. با کاشانه او حتما رفتن در کار جوره. راست گفتی نکی. کنی را من ببینم؟ نه جانم، یک جای گفتم میرویم. مانیکور پیدیکور میکنه تو رو. باور کن. خاموش. پایانی سر زلفی تو میدانش کار. با کجا نگاه داری؟ اکه ازمی این دختر خشروگیش همی او چشی را چه خیلی تولد کرده باشه. ازمی جان بین زیباگی رو بینی ثواب میگیری. بله. ای بچه ما چی گفتیستین؟ گل حوض های نابکار به ناموس ها دختری بیگانه را کنه چرمه میکنه ده مردن شما مردن حاضر من شما نمیشان. شما چیکار میکنید؟ خود میکنن و خدا میکشد این دفعه آنها رو. انیق میکشد. انیق صبر کنید ایستد بگویم من شما رو طرف میکنید طرف قبله بکشم گفتم بکشم متهم های نابکار های. کمیسر از برای خدا مرا پنهان کن که دیوانه عزمی مرا میکشه. شوکت چیکار میکنی؟ درا با اینجا درا. کجا شد بای؟ کمیسر مراد کجا شد؟ این بشرت کجا شده؟ این دشمنی من با کجا گرفت؟ کی رو میکوبه؟ شوکت رو میکوبه. بله؟ شوکت به این طرف راست دویده رفت. بسیار تیز دویده. حاضر رو دستگیر بکنم. به این طرف. برا بیا. ای خدا حفظت رحمت کنه کمیسری. اگر تو نمیبودی دوم لازمی مرا میکشت. تا ازمی تو را میکشد که تو مرا میکشی شوکت. چه خیلی کمیسر میگم تا نفهمیدم. خدایا چیکار کنم من؟ چهرم را عوض کردم باز این مرا پیدا کرد. بخیر است با کجا نگاه داری کمیسر؟ چی شده است؟ مردک همین دختر ازمی را دوست میدارم من جنایته. خیر گویم که تو عاشق نازیه هستی. بگوی هم عاشق شم. ازمی نازیه را به تو میدهد. کنیش میتیه. خیر داد توی دبدبه میکند. بچه ده حولی بوبی اکرم یک توی به دبدبه میکنه دهنی مردم میکنه. این رقص بازی رو جدو خیر گویم که توی رو هم کردی. با تو تیلا میچسبوند. بچه ایطوری سرم تو تایی پوما تنگه و تیلا میریزه هیکل ما ای تیلا میسوزم. خیر تیلا ها رو چسبوندن. عروس تیلا ها رو دوزیده نمیگریزد مگر شوکت؟ بچه زنی شوکت کجا میگریزه؟ یک دقیقه بخشش همین گپوچ خیلی شنو ساختیسته. ای برادر اگر یک دقیقه دیگه دیر میکنی تلخکف میشیدم با خودو. دوستم من در این روز خورسندی از سرت رو نمیخواهم پس. برادر جون تبریک بگم. تبریک. اکنون میرخصه. شمشیر
اینجا چیکار میکنی؟ چیکار کنم؟ من خوب هستم. دیوانه چیکار دارم؟ اینجا محبس است. کارهای من خوب بود. من در اینجا چیکار میکنم؟ ای برادر زیغ نشو. خدا خواهد به نزدیک عوف میشود. تو با چیکار مشغولی؟ ینگه چه حال داره؟ ای دفع کن او رو. پولهایم رو دزدیده گریخت. نه شوکت به تو یک چیز میگویم. این طور شدنش معلوم بود. همه گپی تو رو میگویم. من از کجا میدونم که این طور میشد؟ آن شب وقتی که من شما رو به مهمان خانه بردم. جانم شهر را ببین چه زیبا شده است. نگفت. هیچ چیز نگفت. جانم چونین نمود باشین دار میشوی؟ بر وقت میگفتم. من نو فهمیدم که او شوهر پولدار میخواسته است. همین رو بر وقت نگفتی؟ چه خیلی بر وقت نگفتم. مراد کمیسر این مسئله تنگه و طلا رو زن یکم گرفته گریخ رفت خط در کلاس نقل کرده بودم. غیر از کلاس دیگر هیچ کسی را نمیدونیست. بخیره؟ ای بیعقل من پلیس هستم. من ندانم کی میدوند. دیگر روبرویم نبرو. رو از نزدم. زود رو. راه گشتنات رنگ علی زردالو باغی خیوان ابله جوره در مسئله زن یکمون بغیر کلاس در هیچ کس نگفته بودم. چی گپایا؟ در این موضوع بجز کلاس نبود هیچ کس خبردار. ای کجا فهمیده باشه این مور؟ یا اینکه چهرهش رو عوض کرده است؟ با نام خداوند به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، امروز در موضوع اصحاب کهف که خداوند در قرآن کریم درباره آنها سوره نازل کرده است صحبت خواهیم کرد. اصحاب کهف از بندگان خوب و صالح خداوند بودند که در یک شهر تاریک و ظلمت زده با ایمان محکم و اعتقاد قوی آیین خداپرستی را برپا داشتند. در برابر پادشاه ظالم و بتپرست شهر خود با پا خستند و از خداپرستی و توحید دست بر نداشتند و جوانمردانه در راه خداوند بزرگ پایداری و استقامت نمودند. این بود که خداوند در قرآن کریم با پاس این تلاش خالصانه آنها را جوانمردان نامیده است. پادشاه ظالم و ستمگر با نام دقیانوس مردم را به بتپرستی و شرک به خداوند مجبور میکرد. او خود را خدای مردم نامیده و دیگران را وادار به اطاعت و پیروی از خود می نمود. کفر و بتپرستی فضای شهر را پر کرده بود. بت‌های خرد و بزرگ در همه جایهای شهر وجود داشت و بازار بتفروشان گرم و پر رونق بود. بیشتری مردم در اثر ظلم و ستم دقیانوس دست از پرستش خداوند یکتا برداشته و بتپرست شده بودند. آنها خداوند دانا و توانا را فراموش کرده و از بت‌های بی ارزش و ناتوان کمک می‌خواستند. سربازان دقیانوس مردمی با ایمان را مجبور می‌کردند که او را خدا بخوانند و بت‌ها را پرستش کنند و کسانی را که از فرمان سرپیچی می‌کردند به زندان می‌انداختند و ظالمانه می‌کشتند. در داخل دربار پادشاه نیز وضعیت اینچنین بود. همه از او اطاعت می‌کردند و او را همانند خدا می‌پرستیدند. روز از روز دقیانوس مغرور و مغرورتر می‌شد و بیشتر احساس خدایی می‌کرد. اما چون خداوند بزرگ نمی‌خواهد که نور حقیقت در بین بندگانش خاموش شود، چراغ ایمان را در دل چند نفر از آنها روشن کرده بود. این چند نفر از دوستان نزدیک و از مشاوران عالی مقام خود دقیانوس بودند که به تازگی یکتاپرست شده بودند. آنها برای اینکه بتوانند از منصب خود در کاخ دقیانوس برای کمک به مردم بیچاره استفاده کنند و پیش راه ظلم و ستم سربازان حاکم را بگیرند و خودشان هم زنده بمانند، ایمانداریشان را مخفی نگاه می داشتند. یکی از مشاوران دقیانوس یملیخا نام داشت. یملیخا ایمانداریش را مخفی نگاه می داشت. روز یملیخا و دوستانش در قصر دقیانوس قدم می زدند و سرگرمی گفتگو بودند. او افسوده و غمگین به نظر می رسید و در فکر فرو رفته بود. دوستانش ناراحتی او را فهمیدند و از او پرسیدند: ای یملیخا، به خدا سوگند که تا کنون تو را این چنین ناراحت و غمگین ندیده بودیم. حتما اتفاق افتاده که این گونه به فکر فرو رفته ای و حرف نمی زنی. یملیخا با ناراحتی گفت:
ای دوستان من، دقیانوس خود را خدای ما می‌داند و از ما می‌خواهد که او را اطاعت و پرستش کنیم و همیشه تحت فرمان او باشیم. ما تا کی باید این یکتاپرستی خود را مخفی کنیم و او را خدای خود بخوانیم؟ دوستانش با صدای آهسته به او گفتند: ما از این نگرانیم که او بفهمد و ما را نیز مانند یکتاپرستان دیگر به زندان بیفکند و بکشد. یملیخا رو به دوستانش کرد و گفت: ما دیگر نمیتوانیم با دین یکتاپرستی در این شهر بمانیم، چرا که دقیانوس دیر یا زود میفهمد و ما را دستگیر میکند. پس باید هر چه زودتر با یاری پروردگار از این شهر بیرون رویم. آنها به خانه های خود برگشتند تا چیزهای ضروریشان را گرفته آماده سفر شوند. با زن و فرزند و خانه و کاشانه خود ویدا کرده و با شتاب از شهر بیرون شدند. خبری گریختن یملیخا و دوستانش به دقیانوس رسید. بسیار ناراحت و خشمگین شد و فرمان داد که آنها را پیدا کنند و همه را بکشند. سربازان دقیانوس برای یافتن آنها به راه برآمدند. اصحاب کهف راه خود را ادامه دادند تا به کوه آنجلوس رسیدند. در بالای کوه غاری را دیدند و آنجا را پناهگاه خوب یافتند. خود را به غار رسانیدند. هنگامی که داخل غار شدند بسیار خسته بودند و همان زمان خوابشان برد. سربازان دقیانوس هم رد پای آنها را تعقیب کردند و به دنبال آنها به غار رسیدند، ولی به اراده و خواست خداوند دانا و توانا می ترسیدند که وارد غار شوند. از درون غار صدای به گوش می رسید که در درون آنها ترس را ایجاد کرد و هیچ کدام جرأت نکردند که به داخل غار درآیند. پیکه به نزد دقیانوس فرستادند و با او گفتند که یکتاپرستان به درون غار پناه بردند و در آنجا مخفی شدند. با دستور دقیانوس در غار را محکم بستند تا اینکه یکتاپرستان یعنی اصحاب کهف نتوانند از آنجا خارج شوند و همانجا بمیرند. و برای اینکه درس عبرت برای دیگران باشد، نام آنها را به یک لوح سنگی نوشته و بر دروازه شهر آویزان کردند. هنگامی که اصحاب کهف در درون غار خواب رفتند، با خواست و اراده خداوند متعال 300 سال در خواب ماندند و پس از گذشت این مدت از خواب بیدار شدند. یکی از آنها گفت: ای دوستان، چقدر در خواب ماندیم؟ دیگری پاسخ داد: خیلی خسته بودیم، فکر میکنم که نصف روز در خواب بودیم. یملیخا در جواب گفت: خداوند بزرگ بهتر میداند که چقدر ما خواب رفتیم. پس از آن خوابی طولانی احساس گرسنگی شدیدی به آنها دست داد. قرار بر آن شد که برای تهیه آذوقه و غذا به شهر بروند. یملیخا رو به دوستانش کرد و گفت: ای دوستان من، گمان میکنم که خطر هنوز در کمین ما هست، باید احتیاط کنیم. همین طور یملیخا با مشورت دوستانش تنها به طرف شهر حرکت کرد تا غذا تهیه نماید. او که خیال میکرد هنوز زمان دقیانوس است، در راه آهسته و با احتیاط حرکت میکرد که مبادا سربازان دقیانوس با خبر شوند و او را دستگیر کنند. وقتی به شهر رسید، شهر تماما دیگر شده بود. از قصر دقیانوس خبری نبود. از سربازان ظالم دقیانوس و یار و دوستان قدیمی خود هیچ کس را ندید. مردم شهر همگی مسیحی بودند و خدای یگانه را می پرستیدند. هیچ کسی را نمی شناخت و در اطراف شهر هیچ بوتی را ندید. خلاص از یک نانفروش یملیخا نان خرید و با او تنگه زمان دقیانوس را داد. نانفروش تنگه 300 سال پیشینه را دید و گمان کرد که یملیخا خزینه پیدا کرده است و او را به سربازان شاه آن زمان سپرد. سربازان یملیخا را به نزد پادشاه آن زمان بردند. یملیخا با دیدن پادشاه نوی شهر تعجب کرد و پرسید: پس دقیانوس کجا است؟ حاکم پاسخ داد: ای مردی غریب، تو دیوانه شده ای؟ از زمان دقیانوس 300 سال گذشته است. یملیخا گفت: ای حاکم، من شما را تا به حال ندیدم و سربازان و مشاوران شما را نیز اصلا نمیشناسم. حاکم از او پرسید: تو کی هستی؟ یملیخا سرگذشت زندگی خود و دوستانش را به آن شاه نقل کرد، ولی شاه به این باور نکرد تا اینکه یکی از مشاوران شاه رو به او کرد و گفت: ای پادشاه بزرگ، من شنیدم که دقیانوس نام آن چند نفر را که در زمان او از شهر فرار کردند
бар рӯи лавҳи сангӣ навишта дар шаҳр овезон карда буд. бо пешниҳоди он мушовир лавҳи сангиро ки номи асҳоби каҳф бар рӯи он навишта шуда буд оварданд. ямлихо номи худ ва дӯстонашро ки дар ғор буданд ба забон овард ва ҳоким номи онҳоро бар рӯи лавҳ дид ва ҳамин тавр суханони ӯро бовар кард. хабари зинда шудани асҳоби каҳф ба сурат дар шаҳр ва атрофи он печид ва мардуми муваҳҳид ва худопараст бо дидани ин мӯъҷизаи бузурги худованд хушҳол ва шодмон шуданд ва имонашон мустаҳкамтар шуд. ямлихо ба даруни ғор рафт ва моҷароро барои дӯстонаш бозгӯ кард. онҳо низ бо фаҳмидани ин мӯъҷизаи бузурги илоҳӣ ки 300 сол онҳоро дар хоб зинда нигоҳ доштааст шодмон шуданд ва худоро шукр карданд ва аз хушҳолӣ гирья карданд. ямлихо рӯ ба дӯстонаш кард ва гуфт: эй дӯстони ман, эй ҷавонмардон, аз ин ки худованд бар мо миннат ниҳод ва моро шоистаи ин мӯъҷизаи азим донист, ӯро сипос мегӯем. худованди бузург мехост ки бо ин мӯъҷиза ҳам имони мардуми худопарасти ин рӯзгорро муҳкамтар кунад ва ҳам моро аз дасти дақиёнуз ва бутпарастони он рӯзгор раҳоӣ бахшад. ҳоло дигар маъмурияти мо поён ёфт ва беҳтар аст ки барои ҳамеша ба назди парвардигори худ биравем. онҳо дастҳои худро ба тарафи осмон баланд карданд ва аз худованди мутаол хостанд ки онҳоро барои ҳамеша ба назди худ бибарад. худованд ҳам дуои он ҷавонмардҳоро иҷобат кард ва онҳо барои ҳамеша ба ҷаҳони дигар рафтанд ва ҳамин тавр асҳоби каҳф ки аз бандагони муваҳҳид ва поки худованд буданд ба ҳаёти абадӣ расиданд. мардум ҳам барои зинда нигаҳ доштани ёд ва хотири ин ҷавонмардон дар канори он ғор масҷиди бузурге сохтанд ва ба ибодат ва парастиши худованди якто машғул шуданд. худованд имони моро мисли имони асҳоби каҳф мустаҳкам гардонад. амин. олам, он одамҳо боз омаданд. шуд, аз паси коратон шавед, ман мебинам. хонум савсан, зуд меоям. шумо чӣ мехоҳед? чанд бор ба шумо гуфтам ҳамин хел не, ман инҷоро намедиҳам гуфтам. гӯш кун, инҷоро маҳкам мекунем. дар инҷо ҳамаро розӣ кардем, танҳо ту мондӣ. инҷоро чапа мекунем, меҳмонхона мекунем. маро асабӣ накун, ба ин ҳуҷҷат имзо гузор. чӣ кор карда истодаӣ? аз ҷонат безор шудӣ? аз ҷонат безор шудӣ? ҳозир туро мепаронам. ман комиссар мурод ҳастам. инҷо 3 та роҳзан аст. омада инҳоро ба назоратхона баред, баъдан мебинем. хуб ҳастед? бо ёрии шумо ташаккури зиёд. агар шумо намеомадед, ман намедонам чӣ кор мекардам. хоҳиш мекунам, ин вазифаи мо аст. раҳмат. гурӯҳи полисон ҳозир ба инҷо меоянд, амалиётро иҷро мекунанд. барори кор. такроран ташаккури зиёд. номи ман олам аст. бахшиш, ман комиссар мурод. аз шиносоӣ шодам. боке не, ҳамаш гузашт. дигар ҷои ташвиш шуданаш нест. хонум, шумо ором шавед. ҳоло полис омада ҳамашро ҳал мекунад. нороҳат нашавед. бародарам ҳам ҳамин хел ба ҳама ёрӣ медод. ӯ ҳам ҳамин хел арӯсбоз буд. аниқ ту бародарам калта келас ҳастӣ. рӯзатон ба хайр бошад.
چمن دیدی بازوری آقای سعدی و سیرمه به خانه روی کردم. شما هجری مو رفتین به آواز برآمده میریم. گویا که پسری تو رو مو اینجا مجبور داشتیم. نمیفهم تو میخوایی که بچه ما در همینجا بمونه یا نمونه؟ چند باری دیگر گویم نمیخواهم. من هم نمیخواهم. پس پسرت رو گرفته رفتنده میریم. چمن امروز باید یک جای باشیم. برای دختر ترا ای بچه ما جدا کردن باید که یک فکره باشه، میفهمی؟ خوب ما چیکار کرده میتوانیم که نقش خشتامن ظالم بازی میکنیم؟ ای خدای جانم بیا من به پسری تو همه کارهای مشکل رو فرمودم کرد یگان گپ نگفت. هیچی نمیگه. بچه ما رنگ گوسفند یک روی کاری باز بینم کنه هیچی نمیگه. من به دختر ترا خشتامن جاهل میشم. دختری من؟ ها بین حاضر میبینی از قفای ما بیا. هر دی شما کو مرا نگاه کنین. دخترم تو ای راستی کلینی من شدن میخوایی یا نمیخوایی؟ میخواهم، از حد زیاد میخواهم مادر جان. نیکی میدونی دخترم کلینی من شدن آسان نیست. санам камтар бориктар буд. ҳиҷрӣ дар ҷод бест. чишмома сӯхта гирифт. агар дар вақти реза кардани пиёз ай чашмот об реза нашидӣ нагузаштӣ. вале дар реза кардани пиёз аз чашми ҳама об мерезад. ин чизи муқаррарӣ аст? ман намедонам. ай чашмот об рехт нагузаштӣ. ай ман ҳаргиз қабул намекунам. яъне ҳиҷрӣ писарам вақте бо духтарам хонадор шавӣ ҳамеша ба ӯ фармон медиҳӣ ки пиёз реза кунад магар? яъне духтарамро ҳамин хел гирён мекунӣ? не модарҷон ин хел мешавад магар. ман реза мекунам, пиёз ба ман таъсир намекунад. ҳиҷрӣ чӣ хела ки пиёз ба ту таъсир намекардааст? ту реза намекунӣ ку ӯ реза мекунад. не ба худо ки не қабул намекунам. ман духтарамро ҳаргиз нагуфтам ки пиёз реза кунад. чаман гӯё ки ман ҳиҷрида ёд дода бошам. ин хел намешавад. ин қоидаи хонаи мо ай. аросе ки ба хонаи мо меояд албатта пиёз реза мекунад. не ман қабул намекунам. яъне духтарам агар ту ба хонаи инҳо равӣ дар хонаи инҳо мисли хизматгор ҳамеша пиёз реза мекунӣ. не қабул намекунам. як қопча пиёз мехарам, санам ҳамашро реза мекунад. ту чиҳо мегӯӣ? ман пиёз реза кардан намехоҳам. иҷрӣ тамом якҷоя аз уҳда ин мебароем. реза кардан мехоҳӣ? шуд. гир пӯст кун баъд реза кун. мебинем кофист охира. бе ин ҳам модарат муносибати бад мекунад. ба гриппа фоида дорад. пас бихӯр. мехӯрам. киртаи бачаи ма бояд ранги ҷадвал рост боша. ин кор осон аст. бисёр зур карда истодаи ту. агар осон бошад биё ту дарзмол кун. иҷрӣ бисёр гап мезанӣ. бин иҷаш дарзмол нашидааст. чӣ хел модар, аз ҳама зиёд ман ҳамин ҷоро дарзмол кардам. духтарам курку нестӣ? намебинӣ ҷинҷа иҷа? куҷояш ҷинҷаст? бисёр мехоҳам фаҳмам. шумо ҳам бинед ҷинҷае ку? охиро чаҷон ягон ҷояш ҷинҷ нест ку? ҳиҷрӣ бачам ту ҳам кур шудай намебинӣ? чашмота калом кушо. бӯи чӣ боша? бин охир ҳеҷ чиз нест. вай киртара сӯзон. ай гир бисмиллоҳ. ягон чиз нашудааст. ҳамаш хуб аст. инро мешавад поргӣ кунӣ. ҳозир ҳамин куртаи даридагӣ дар муд аст. вақте дарзмол мекард киртара сӯзон. боз ҳам нагузашт. беҳнарай. вале як дақиқа ту духтари маро беҳунар гуфта наметавонӣ? гапатро дониста зан. охи чаман
بهنر میگن چی بگم دیگه؟ او خودت دیدی کو؟ اوچا مرا همین خیلی معقوله. این خیلی نمیشوه. امروز کرتر سوزان آینده خط میسوزونم. هجری مادرت چی میگوید آخر؟ مادرت چرا همیشه با من گپ‌های بد میگوید؟ مادری تو با من رفتاری بد میکند. تمام زیخ نشو مایداچم. اوچا جون با این گپ‌هایتون دلی سنم رو شکستی. بچم کلینی که به خونه ما میآید نباید که بهنر باشه. ولی مادر ولی نیست دختر جانم. یعنی خودت با این مؤذن خونه دار شدن میخوای دخترم؟ انشالله همش خوب است. خداوند قبول گرداند. خدایا خداوند در دل اوچا جانم رحم بانداز که قبول کند رضا شدگی سنما. نشد است این سه قوتای بینین چه نشده است آخر؟ همه طرفش رو تازه کردم بو بینید ول میکنه. نشد است دخترم. چخیل آخر؟ دخترم چخیل گفته نپرس. تو حاضر در اون تریزه در اومده پشت هم تازه میکنی. فهمیدی؟ کو بگذر؟ بگذر. مرا مثل خدمتگار کرده است مادر. تو یگان چی بگو آخر؟ چی کار کنم دخترم؟ تو انتخاب کردی که کلینی این زن شوی. وقتت رفته ساده. این کار با من معقول نیست. معقولت شوه. خوب سنم بسم الله بگو. اوچا با سنم نقد تایلوی تیرزا. احتیاط کن. هجری چرا آنجا استاده؟ بیاریم که میترسم. تمام آمدم. سنم بسم الله بگو. بگذر بقفیورم. بچم یک طرف بست. یاردم نکه که حالش بد میشود. ایو چه ایستا سنم میافته. بیا توزه کن. هر خودت میدونی. انا دیدی چمن این خیلی نمیشود. ایو چه میداد قبول نیست. مادر این رو چه تازه کنم؟ نمیدونم دخترم. بچه کد قب چی؟ از اینشم نگذشت. انا میخواه هجری توانستم. کو بینیم؟ نه نشید. چی؟ هجری چه خیلی باید شد؟ ایچم نگذشتی. سنم مایداچم در درون منتظریم. انا مرحمت مادر جان. بگی سرشید. یا بسم الله. نتیجه را میخونم. با دقت گوش کنین. انا همی دختری که میبینین کلی نیمه شده نمیتونم. مادر من از امتحان نگذاشتم. چیکار کنم دخترم زیخ نشو. به این هم اگر با هجری خاندار میشدی با تو مناسبتی بد میکردن. خوب شد زیخ اوچا جان امتحانی سنم رو یگان خیلی دیگر کرده نمیشود.
نمیشوه بچم. نتیجه انیقای عوض کرده نمیشوه. هجری مادری تو با من همیشه رفتاری بد میکند. میخواهم بفهمم که ما خانه‌دار شویم همین خیل میشود. بدون یگان تا این کارها را من نمیکنم. از حاضر میگویم. تمام جانی من عصبی نشو. ما یک جای میکنیم این کارها رو. یک جای میکنیم؟ هوا چه خیلی یک جای میکنیم. اگر کاری باشه تو آن را میکنی، من نمیکنم. ای بس که کودکم هجری تولد کنه نمیشوه. تو دیگر برای چی در کاری نفهمیدم. آفرین دخترم، آفرین. من با تو بسیار میفخرم دخترم. آفرین. هیچ خودت رو غمگین نکن. هیچ. چرا غمگین میشدم مادر؟ البته که نمیشوم. مرا ببخش هجری جان. با تو با این شرط ها خانه‌دار شدنمون غیر امکان است. سنم. چی سنم؟ این خیل باشه ما بچه ما اینجا گرفته میرم. البته چیکار کنیم؟ هجری؟ سنم. رفتیم بچه. هجری به هیچ کجا نرو. مرا تنها نگذار. من باید کی را بمخیر. مادر جان التماس ما رو جدا نکنید. ما یکدیگر رو بسیار دوست می‌داریم. چی قدری که خواهید با من مناسبت بد کنید. لازم شود همه کارهای خونتون رو من خودم میکنم. باز با اول برگشتیم. ای دختر تو دیوانه ای یا خود به دیوانگی زده ای؟ من این قدر گپای سختت گفتم بیناموس بوده. بازم هجری میگویی. رفتیم. التماس ما رو جدا نکنید مادر جان. آخر من دیوانه نیستم ولی دیوانه‌وار هجری رو دوست می‌دارم. به این هم دوست داشته ها رو جدا کردن گناه نیست مگر؟ اوی در عصبم بازی کردی. ای برینوسا. آی ایست آسیا. از برای خدا ایست. با کجا میروی؟ آخر باید آنها رو جدا میکردی. ای زنک رسم رسومی باباگیمون هیچ فایده نکرد. یگان نقشه دیگه کشیدن در کار. من برم که کارم بسیاره. انا همین خیل آخر او حیات آن دختر را نجات داده است. بیچاره دختر قریب که میمرده است. خدا را شکر که کمیسر مراد آنجا بوده است. انا او هم اومد. قهرمانی محلمون، نجات دهنده زیبایی که به همه زنها همیشه یاری میدهد. سلام دخترها. سلام دخترها. رفتیم. در آشخانه کاری زیاد است. رفتیم. میروید. رفتیم. نشستن ممکن است؟ کجا شدی تو؟ نقش پلیس را می‌بازیدی؟ نقش پلیس؟ صاحبی کشانه حسن را نجات داده ای؟ رشکت برده؟ تو رشک کردی ها؟ بیهوده این کار نکن دختر. به من بسیار زیاد عاشق هستی. چی ها گفته ایستاده ای تو ها؟ من برای خوبی خودت گفتم. حالا تو خوب شفا نیافته ای؟ بس کن آخر زینب. عاشق هستی از چشمانت معلوم است آخر. بس کن. تو با من عاشق هستی. من ها؟ کمی بخندم. ولی این صبح در خوابت این خیل نگفتی. در خوابم؟ چی گفتم کی؟ التماس نرو. مراد اینجا هستم. شد نمیروم. در نزدم باش. التماس نرو. نمیروم. التماس نرو. مراد بیدار شو. التماس تنها نگذار. اینجا هستم مراد. انا همین خیل گفتی جانم. از کجا فهمیدی که به تو گفتم؟ بس کنه. غیر از من با کی میگویی تو دیگر؟ گفتی اجازت نمیدیم که به تو ضرر رسونند. غیر از من با کی دیگر میتوانی این گپ رو گویی؟ برای من قریب میمردی. وای بیا مسئله عشق رو اینجا میپوشیم. یعنی اگر نخست به تو خوش آمده باشم بخشش میپرسم جنابی مراد. هیچ نپرسن. من هم برای تو شده مردن میخواستم. قریب میمردی آخر. سلام خانم عالم. سلام جنابی مراد.
از اینجا میگذاشتم ناگهان شما رو دیدم. خواستم تکرارا تشکر گویم. خواهش میکنم. مرحمت شینید چای نوشیم. من نو به این محله اومدم. یک چند چیز لازم است رفت آنها رو باید حل کنم. چه خیلی خوبه. من هم در همین محله زندگی میکنم، در کوچه عینی. چه خیلی تصادفی خوب. در یک کوچه زندگی میکردیم. همسایه بودیم کو؟ بله آخی. همسایه؟ بله. بسیار خوب. من باید روم. برای دعوتتون تشکر زیاد. یکم وقت دیگر می نوشیم. روز بخیر جناب مراد. روز بخیر. برای کار. تا بازدید. تا بازدید. چیزی شده است؟ یا اینکه باز رشت کردی؟ معلوم شد که قهرمانی محلمون انتخاب نداشته است. ба фикри ман Зайнаб ба олам бисёр ҳамраш кард. ай маҳалламон ба наздикӣ бисёр саҳнаи бузурги ишқро намоиш хоҳад дод. ҳоло мебинем. ҳамкор, чӣ кор кардӣ? Он рамзро пайдо кардӣ? не аз куҷо ҳеҷ чизро пайдо накардам. ҳамкор то муфтиёт ҳам рафтам. дар зери калимаи муаззин чизе нест. аз куҷо меёбем мо ин ҷанговарро? намедонам охир дар ин ҳодиса чаро ҷанговар омада Зайнабро наҷот дод нафаҳмидам. ҷавобаш нест. дар ақлам танҳо як фикр аст. ин ҷанговар аз наздиконамон аст, яъне нафари наздикамон аст. салом алейкум. санамро ба бозор бурдам, гуфтам то омадани шуморо як бинам. салом алейкум ҳиҷрӣ. бифармо биёшин. ҳамунҷа холие? биё бишин. ҳаво хуб кардааст мошоалло. аниқ медонам ҷанговар одами наздики мо аст. ҷанговарро бояд зуд пайдо кунам. вазифаи охиронам аст. ба фикрам зубайд рост мегӯяд. нафаре ҳаст ки бояд ӯро шиносем. вале кӣ бошад? ё худоё, чӣ гап шуда бошад? ё ҳардуин дар бораи ҷанговар фикр доранд? агар ҷанговарро ёбам ки будани картакелашро мефаҳмам. вале аввал бояд ҷанговарро ёбам. кӣ бошад муаззин? муаззин. кӣ бошад ин муаззин? بهترین سلسله فیلم های ترکی هدایت عشق و نفرت زخم دل و مانند اینها را این چنین ویدیوهای جالب را با صفتی بلند می توانید از یوتیوب کانال شهناز مدیا تماشا نمایید. با کانال شهناز مدیا آبونه شوید و از ویدیوهای نو با خبر باشید.